استضافة السيد زواو مهمل رئيس المدير العام للمجمع الجزائرية للاتصالات في منبر ضيف الشعب، وإن شاء الله يكون لقاء نستفادوا منه. وراهم كاع واش دير لك كيسيون دايرين جديدة. مرحبا بك سي زواو. أنا نتشرف كثير بهذه الدعوة ونشكر جريدة الشعب على هذه الدعوة هذه الكريمة لهذا المنتدى ولا لقاء ضيف الشعب. جريدة الشعب غنية عن التعريف. الشيء اللي نجم نقولوا أن اتصالات الجزائر كمؤسسة عندها على عاتق العمومية المنبثقة يعني من إحادة هيكلة القطاع في سنة 2001. عمل شركات ثابتة والشبكة الوطنية. كنا في السابق الخدمة الوحيدة اللي كنا نقدموها هي خدمة الهاتف الثابت، ولكن هذه الخدمة يعني بعض المشاكل لأنها تعمل على شبكات من الكوابل النحاسية كما تعرفوا. الشبكات تعرض يعني السرقة، تعرض ولما يعني سمحت يعني الخدمة يعني تهم الزبائن يطلع لها زبائن هي خدمة الإنترنت يعني عبر ما اسمها DSL، فعرضنا لبعض المشاكل لأن الشبكة هذا اللي وضع لنا نوع من الضغط أن يعني تفهموا جيدا يعني تطلعات الزبائن تاعنا والمواطنين لأنهم متعطشين باستعمال هذه التكنولوجيا. نشوف الإنترنت أصبح يعني كحاجة أساسية في حياة المواطن. حتى الأمم المتحدة ترصد يعني الإنترنت ويسموها النطاق العريض كحاجة أساسية للمواطن في الحاجيات الأخرى كالماء، وسائل النقل. لهذا اصدرنا برنامج لتحويل المؤسسة باش تستطيع باش تواكب هذه المتطلبات. فالمؤسسة قمنا باستثمارات ذات نتائج تاع الاستثمارات باقتناء كل الأجهزة اللي تسمح لنا باش نحدثوا الشبكة لإدخال تكنولوجيات جديدة سواء في نسموه يعني لاكوش اكسي يعني طبقة النفاذ لإدخال تكنولوجيات جديدة من يعني أجهزة متعددة الخدمات يسموها يعني الأمسا les équipements proximité service. وهذا راح يسمح لنا باش نقصوا كمية الكوابل النحاسية استبدالها بكوابل الألياف البصرية كي نخليو في الشبكة يعني القدر الأقل ممكن من الكوابل النحاسية لكي نقلص عدد التعطلات وأيضا الرفع من نوعية الخدمة. إذا البرنامج اللي راه مستقر يعني برنامج طموح جدا. هذه راح يتم يعني نشر ستادير ديبلومون الانستالاسيون شي اللي قارب 2 مليون جهاز. هذا الشيء راح يسمح لنا باش نطوروا يعني نرفعوا من عدد الزبائن يعني كاين باش نلبيو الطلبات الجديده اللي راهي في السوق، والجهه الاخرى لتحديث الاجهزه اللي راهي متواجده اليوم اللي ما تسمح لناش باش نعطيو خدمه جيده بالنسبه للانترنت للتدفق العالي. هذا بالنسبه للطبقه تاع النفاذ. في الطبقه تاع النقل سكون ابل لو ريزو دو ترونسبور ولا الباكبون يعني الشبكه الظهريه من لو ريزو دورسال. ف عندنا اليوم
حوالي 50,000 كيلومتر من الكوابل تاع الألياف البصرية اللي راهي مستعملة غير في شبكة النقل، وراح نزيدوا هذه الكمية تاع الألياف البصرية في مدى سنتين. عندنا برنامج باش نوضعوا حوالي 20,000 كيلومتر من الألياف البصرية، أولا لتدعيم هذه الشبكة الريزو دورسال الباكبون، وأيضا الوصول إلى الشبكات الدنيا بالألياف البصرية. اليوم عندنا تقريبا كل بلديات الوطن راهي مربوطة بالألياف البصرية. قرر مؤخرا أيضا باش نربطوا ملحقات البلديات تاع الألياف البصرية، هذا أيضا لتسهيل الإجراءات الإدارية للمواطن. ولما نوضعوا الألياف البصرية في هذا نوصل حتى البلديات وملحقات البلديات، معناتها نقدر نوضع أجهزة. طلعنا هذه السنة راهي وصلت 350 جيجا بت، يعني جيجا بت في الثانية بالنسبة لسعة التدفق. في الجنوب اللي كانت لابوك السود كانت بسعة 40 جيجا بت، راهي راح تمر الإشغال راهي بدات باش تمر 160 جيجا بت. هذا لكي نرفع يعني نسبة التدفق حتى يعني الزبون النهائي في لا كونيكسيون تاعو نطلعوا الدي بي ويحس يعني بال كاليتي، يعني النوعية تاع التدفق. بعد هذا كاين روابط يعني دولية. اليوم عندنا يعني السعة يعني الليزون كاباسيتي التدفق 160 جيجا بت اللي راهي متواجدة. الاستعمال اليوم راه واصل ما بين 115 و 120 جيجا بت الاستعمال، يعني هذا نشوفوا ما راناش يعني ما لحقناش ساتوراسيون لي كونجستيون سو لي ريزو انترناسيونال، c'est-à-dire on a de la capacité. وبالنسبة للأجهزة عندنا أجهزة اللي تتحمل باش نوصلوا حتى ل 600 جيجا بت في الثانية. اليوم لا كاباسيتي يعني ديسبونيبل، يعني السعة المتواجدة اليوم للربط بالنسبة للشبكات الدولية هي 160 جيجا بت. والروابط اللي عندنا بالنسبة للروابط الدولية كاين روابط بين الجزائر وبالما، اللي راح من الجزائر إلى بالما هي كوابل نور في البحار سيدي كارتشمارا. عندنا عنابة اللي تروح لمارسيل، وكاين مشروع اللي راه يعني تحت وزارة البريد وتكنولوجيا الإعلام لوضع يعني وصلة أخرى ثالثة منها إلى بالونس في إسبانيا، يعني باش نسيكوريزي الريزو. هذا بالنسبة للشبكة، يعني avec tous les investissements qu'on a consentis وفي بعض المناطق يعني اللي يصعب وضع الشبكات الكوابل يعني الربط بالزبائن، رايحين نوضعوا تقنيات لاسلكية باش نسهلهم يعني في المناطق باش تكون عندهم أيضا الإنترنت في بعض المناطق الجبلية ولا بعض المناطق في الصحراء اللي عندها خصوصيات. مثلا في منطقة تيمون في القصور هذوك صعب يعني وضع كوابل على البنايات، فالحلول يعني تناسب هذه المناطق هي يعني روابط لاسلكية في الإنترنت. وعندنا أيضا مشاريع لهذه المناطق هذه اللي تخص هذه المناطق. هذا فيما يخص يعني الشبكة. الآن اتصالات الجزائر كما تعرفوها يعني مؤسسة علمية ولكنها مؤسسة تجارية، مؤسسة اللي تعمل عندها 22,000 عام، ليست يعني مؤسسة صغيرة. حقيقة هناك بعض النقاط بالنسبة يعني للعنصر البشري، لهذا استمر أيضا برنامج تكوين، برنامج طموح للتكوين يعني للرفع من الكفاءات تاع العمال
حسب كل يعني الطبقات تاع العمال، سواء يعني الطبقات التنفيذية ولا الإطارات، وأيضا إدخال يعني نوع آخر من التعامل، يعني لازم يتعاملوا كمتعامل تجاري. اليوم لازال يعني في بعض الأحيان نشوفوا يعني بعض التصرفات، لأن كما قلت في الأول هذه المؤسسة انبثقت عن إعادة هيكلة الإدارة، فما زال يعني التعامل الإداري يسيطر أكثر على بعض من العمال، والشيء أيضا اللي يزيد على في بعض الحالات في بعض المعاملات هو يعني مشكل تاع رداء الخدمة. اليوم بوكو ديرونجمون، دونك كاين زبائن اللي ماهمش راضيين، وحتى يعني في كثير من الأحيان لما نكون في المعاملات نقوم بتحويل يعني الذهنيات باش يكون التعامل تاعنا مع الزبائن تاعنا يعني تعامل مؤسسة تجارية مع زبون اللي عنده حقوق بالنسبة للخدمة اللي راه ينتظر فيها من طرف المتعامل تاعو. وهنا أيضا هناك يعني مشروع برنامج لإعادة هيكلة تاع المؤسسة كي تتماشى مع هذه التطورات اللي عرفها الميدان. اليوم كنا بكري الخدمة الوحيدة اللي كنا نتكلموا على الخدمات تاع الاتصالات هو الهاتف. اليوم الهاتف ما عادش يعني ما أصبحش الخدمة الأساسية. اليوم الزبائن تحوس على الإنترنت، وحتى الإنترنت بالنسبة للمتعاملين الإنترنت راح يكون كوسيلة، يعني الشبكة والخدمة تاع الإنترنت أيضا يصير لها كيما الهاتف. الفائدة راح تتنقل نحو الخدمات اللي عندها قيمة مضافة، يعني المحتوى، وهذا يتطلب علينا باش نتحولوا باش نكونوا يعني في هذا المكان اللي يسمح لنا باش نستطيعوا نستثمروا بور امورتير الانفراستركتور تاعنا. اليوم المشكل الكبير عند المتعاملين انهم يوضعوا شبكات كبيره، خاصه فيما يخص اتصالات الجزائر. عندنا خصوصيه الحمد لله، عندنا وطن شاسع جدا، و احنا ما قمناش يعني ببعض يعني des restrictions, je ne l'ai pas posé parce que c'est pas rentable. تطور حتى الميدان. لهذا اليوم رانا نحاولوا باش نواكبوا هذا التطور، باش نتحولوا من متعامل شبكة إلى متعامل خدمات. هنا اللي يعني كما تعرفوه لا ترانسفورماسيون هي الشيء الأصعب، يعني تغيير التعاملات، تغيير الذهنيات. لا ريتيسونس او شونجمون سي ان بروبليم يعني يعيشه كل ما المتعاملين في العالم، يعني فما بالكم في مؤسسة اللي مازال يعني الطابع الإداري مازال راه يعني رئيسية شبكة وطنية، كمتعامل تجاري اللي عنده زبائن وعنده يعني واجبات نحو الزبائن، وأيضا كمتعامل اللي راه يوضع يعني تحت تصرف المواطنين بصفة عامة التكنولوجيات اللي أصبحت اليوم أساسية لأي تطور. اليوم لما نشوفهم في السنوات يعني في السبعينات ولا في الستينات كانوا الناس يقول لك الشبكة ما عندوش يعني انفراستركتور دو تيليكومونيكاسيون، ما يبقى با يعني بونسي ولا اسبيري à un développement. Et là, Algérie Télécom, on est parfaitement conscient واستنى برنامج لمواكبة هذه الانشغالات وهذه المتطلبات تاع المواطنين. هناك مشاكل رانا نحلوا فيها، لأن يعني كاين إرث باسيف كي لا on l'assume parfaitement, on n'a pas honte. قمنا بعمليات نونسي دي زاكسيون. بدينا اليوم هذه السنة رانا نشوفوا في النتائج، بدينا يعني في الميدان السنة تاع 2014 2015 إن شاء الله
يعني اتصالات الجزائر راح تساهم لإرجاع يعني الجزائر مكانتها في هذا الميدان. كنا يعني dans un passé récent, classer l'Algérie parmi les pays les plus sous-développés dans le domaine du TIC. المشكلة الجيل الثالث حتى يعني اتصالات الجزائر اتهمنا باللي احنا اللي وراء عدم القاء خدمه الجيل الثالث. قال لك اتصالات الجزائر وكان اللي يديروا الجيل الثالث في اتصال الجزائر راح تقفل وتموت. انا شهرين راهي الخدمه تاع الجيل الثالث ما شفتش الوزاره. مي اون كونتينيو مازال راهم يتهموا فينا اتصالات الجزائر، ندخل في اتصالات الجزائر عندهم اطارات، ولكن وخاصه لما نشوفوا شفتوهم في بعض الصحف، ولكن الناس هذو هل السير في يوم من الايام مؤسسه، نتحدى الناس هذو هل السير يعني حتى مؤسسه صغيره لا كان سير اكثر من 20 انسان يجي يتحدى. C'est simple de critiquer, mais venez faire. رانا نشوفوا في بعض الصحف الناس الخبير وراهي الخدمه تاعو وراهم المؤلفات تاعو وراهم سي بوبليكاسيون سي وراهي سون اكسبيرتيز. جيمري بيان كي فيان مي رانا نشوفوا الخبراء راهي اليوم راهي لي مار شي زان اوبيراتور ولا شي ان ايكيبمونتي يخلص فيه ويعطي في اراء وبعض الصحف يعني تبدلوا الاخر والناس يقول لك خبير ولكن خبره خبره سي سي ان اكسبير انترناسيونال ولينا ندير الكومونيكاسيون تاعو على ليشيل مونديال pour porter des jugements. دونك هنا نظن ان بالنسبه للصحافه، ولكن هذا ربما يعني خطا من عندنا احنا المتعاملين اللي ما قمناش يعني ما با بوكو كومونيكي، لكن نوعدكم بلي الشيء راح يتغير. راح نقوم بايام مفتوحه، راح نقوم بزيارات تجي تشوف التكنولوجيات ماذا يعني تطور التكنولوجيات، كيفاش في بعض الدول راهي ما هي ما هم يعني لي طوندونس. مي لو بلوز امبورطون aujourd'hui سي لوزاج اوسي. اليوم هل عندنا خدمات اللي راح تستعمل الشبكات كما درنا الجيل الثالث، وربما في القريب جدا راح يكون الجيل الرابع، والانترنت راح يتطور. الانترنت ثابت ماهوش راح يبقى كما راه راح يتطور، ولكن وراء كل هذه الاستثمارات ما هو الاستعمال؟ هل الاستعمال يقعد غير الانترنت، نروح الانترنت جوجل يوتيوب وجون باس، مي هذه نورمالمون ماهمش راح يجيبوا فايده. فهنا لازم كل الفاعلين الاخرين يعني مع المتعاملين لازم يقوموا بتطوير تاع المحتوى والخدمات وطنيين، لان اذا كان كملنا هكا رانا نقعدوا نخدموا يعني ما نقولش تبذير، ولكن نوضعوا شبكات اللي ماهيش راح تجيب فايده يعني ملموسه بالنسبه للمواطن وبالنسبه للوطن. الانترنت سي مون باسونت انترناسيونال، الا كان كل محتوى دابور راهم الي ايبرجي دابور ايور، الناس ماهيش فوالا. دونك نقعدوا توجور نزيدوا في لا بون باسونت انترناسيونال. لو كونتوني رانا نروحوا للمحتوى يعني اجنبي، ولكن اليوم لما تكون شبكه لاباس بها لازم نطوروا المحتوى الوطني. الشيء اللي رايح يسمح بالمكتب يعني كابيني داكومبانيمون qui nous accompagne dans cette stratégie de transformation pour nous transformer nous aussi d'un opérateur de réseau d'infrastructure, devenir un opérateur aussi de service. وشكرا يعني للاستماع تاعكم. كاين اسئله نقول الاصلاحات ورشه ورا ورشه، وكل اسبوع شي المشاريع تاع المشاريع كبار مثلا نطيقوا البرلمان مثلا نحاول دخلنا بسرعه يعني رغم التكنولوجيا اللي درنا بزاف عليها،
وتملك خدمة بطريقة سريعة في نفس الوقت لكن يعني تهضروا على 4G. اتصالات الجزائر يبان لي هذه المشاريع الكبرى ماذا تقدم؟ أين موقعها خاصة في الإي غوفرنمون؟ فيما يخص الإي غوفرنمون الإي غوفرنمون كان مشروع احنا المهمة تاعنا تنحصر في وضع شبكة في صيانة الشبكة. الإي غوفرنمون بعد ذلك يعني c'est le gouvernement avec tous les démembrements du gouvernement, c'est les ministères, c'est les institutions qui mettent en place بعد ذلك le plan d'infrastructure يعني هيكل القاعدية تاعهم اللي تسمح لهم باش يمدوا الخدمات سواء خدمات من بين يعني مؤسسات الدولة ولا الخدمات اللي راح يقدموها للمواطن. فاحنا مثلا لما تكلمت على ربط ملحقات البلديات هذا يدخل في هذا المشروع الكبير. فوزارة الداخلية قدمت لنا بطلب بربط هذه الملحقات البلديات بالنسبة للبلديات اللي مرتبطة بها. بالنسبة للخدمات فالمصالح المختصة تاع وزارة الداخلية هي اللي تدخل فيها. إذا احنا المهمة تاعنا تنحصر في وضع شبكة، صيانة شبكة ووضعها تحت خدمة المستعمرين. بعض المشاكل اللي طرحوها العمال تاعنا. بون البوان الاول يتعلق بالانكيسمون امبوزيسيون، يعني يشكيو الاعوان تاعكم من ان مونك دو فون دو بيس مالغري كاين دي زاكتور اللي ديتو لهم سورتو لي كيسي برينسيبال عطيتو لهم بصح كاين بزاف دي زاجون اللي يقدروا يحوسوا على الصف باش يردوهم للناس. دونك كونتي تكنيك عندنا لي ديرونجمون كاين بزاف لي زاكتور اللي ديباساو بلوس دو 1000 ديرونجمون يسينيالي من بعد دي تكنيك ينحيو لا سينياليزاسيون. اسكو كاين استراتيجي ولا لوجيسيال باش نمنعو هذا الشيء ونعالجوا هذا المشكل. عندنا بور اف تي تي اكس هذا المشروع اللي برمتوه نتوما مع الجي وانا مع المتعامل الخاص سبيكا تجربه ناجحه بزاف في حين ما نجحتش على مستوى الاحياء السكنيه وماشي بعيد ناخذوا حي اكزومبل حي 800 لوجمون اللي بانالي ماهوش بعيد على لا ديجي تاعكم. يعني السكان تاع هذه الاحياء يكونوا يحوسوا على اسكو مدى امكانيه الاستفاده من عروض خط الهاتف تاعي 021 كيعود 0 سي بوس. مي احنا مقصوي يعني الامنيه تاعنا اولا هو السماح للزبون باش يقوم يعني بتسديد tout ce qui est paiement qui ne fasse plus je dirais en monnaie fiduciaire. نتمناو لو كان تولي يعني استعمال سواء بطاقة ولا اليوم احنا في بلدنا رانا ولكن رانا نعملوا في اشياء كما شفتوا وضعنا يعني بطاقة تاع بطاقة شارجمون تاع دي اس. Le but c'est de réduire. On a vu que beaucoup de clients qui se déplacent dans nos agences commerciales, il y a les agences commerciales, en réalité, c'est des espaces d'accueil du public, mais ce n'est pas une agence commerciale au sens propre du terme. C'est un espace public qui répond, je dirais, et qui accueille les clients mais ce n'est pas la vision que nous avons d'un espace commercial qui doit faire de la promotion, qui doit faire, quand on parle de TIC aujourd'hui, c'est une innovation, c'est une nouvelle technologie. Normalement, c'est un espace qui باش يشوف ما هي التطورات الجديده الخدمات الجديده
ولكن اليوم في الحالة اللي رانا فيها on est en train de faire face à une situation اللي رانا إن شاء الله نحيو هذا. فالعمل اللي رانا نقوموا به هو السماح للزبائن تاعنا باش يقوموا بما يخص كل ما هو يعني بايمون يعني التسديد يقوم به بوسائل أخرى. عندنا أولا مكاتب البريد، ممكن كل الزبائن اليوم يقوموا بتسديد الفواتير تاعهم ولا التعبئة في الكونت دي اس ال الرصيد تاع دي اس ال في مكاتب البريد. وضعنا بطاقات تاع تعبئة تاع دي اس ال للسماح ديستريبيوشن، توزيع هذه البطاقات إلى موزعين يعني كما مكاتب البريد كما لي كاماس كما لي سيبر كافي. هادو on va leur permettre de vendre des cartes de recharge تاعهم. هذا راح يخفف ايضا على الزبون وينقص الضغط على الصناديق. وطلقنا الاسبوع هذا اللي فات في قسنطينه خدمه جديده هو السماح ايضا للزبون باش يقوم بالتسديد بواسطه الحساب البريدي تاعو. يعني لما يقوم كونت يفاديري او سيرفيس يقوم بالانخراط بالنسبه للخدمه يروح يتقدم للمكتب بريد يعمر يعني فورميلار الى دار والسيرفيس هذا. المكتب تاع البريد راح يعطي له ان كود سكري، بالكود هذاك يدخل في ليسباس كليون سور انترنت. Sur son espace client, il peut payer, recharger son compte ADSL. Et prochainement, on est en train de travailler aussi pour le généraliser, l'abonnement, l'اشتراك. Donc il pourra payer même sa facture téléphonique. هذا الشيء كاع راح ينحي الضغط على les agences commerciales pour réduire un petit peu la gestion de la monnaie, la gestion des liquidités, parce que ça pose un problème. Rien qu'il y ait مشاكل لما يكون الدراهم فكاين مشاكل معه. هادو اجراءات خديناها وان شاء الله راح تتعمم في هذا السنه. شبكه قديمه مخدوم الجزائر العاصمه قسنطينه. لو ريزو سي ان ريزو فيتوست لما توضع لخدمه الهاتف في الكثير من الاحيان. Il y a beaucoup de dérangements. La ligne fonctionne en téléphonie. ما تنجمش تمشي في لاديس. هذا كاين بعض الناس يقول لك لي ديرانجمون طلعوا. لي ديرانجمون ما طلعوش. C'est le même volume de dérangement sauf qu'avant des nouvelles générations de centraux téléphoniques plus petits باش نقعدوا كان مشروع يعني كانت هناك شراكه مع متعامل اجنبي. واليوم شفنا الخدمه هذه كما قلتي بالنسبه للمؤسسات يعني خدمه تساعدهم. وبالنسبه للمؤسسات هذه الخدمه رانا نعطيوها يعني خارج هذه الاتفاقيه في بعض المؤسسات الكبرى. ولكن بالنسبه للبيبليك صدير الزبائن العاديين ما كما المثال اللي بديتيه راهي شبكه متواجده في هذه الحي هذايا ولكن الناس ما حبوش هذه الخدمه. ماهوش يمشي نو. يا يو دي كا وين ما حبوش قال لك انايا سي طور شير جو نو فو با دو اف تي تي اكس اعطيني لا دي اس ال نورمال. باسكو دوك المشكل عندنا مشكل مع حتى يعني مع البارتنير هذايا بارابور دروا دو ترانسميسيون اوسي. Il y a une forme de contrat, on est en litige معاه on essaie de régler le litige. من المشكل اللي أصبح لنا اليوم أن في الكثير من الأحياء لأن السعر تاع الخدمة كاين ناس ما تساعدهمش. Les frais d'accès c'est 40 000 dinars. Après payer 3 000 dinars par mois. Maintenant quand on voit que les gens ils veulent l'internet plus l'IPTV, le bouquet qu'il y a, c'est pas un bouquet aussi riche que ce que les gens trouvent aujourd'hui sur des réseaux parallèles. Donc les gens demandent de l'internet, quand on a un DSL, et le DSL et le téléphone.
Internet partout si on utilise la peine, c'est-à-dire on n'optimise pas vraiment l'utilisation de ces installations. Maintenant, quelque part, tout le monde se rejette la balle, je veux dire. Et les entreprises qui utilisent Internet, qui disent que c'est pas assez fiable, et les services de paiement qui ne sont pas développés, donc ça ne sert à rien de développer toutes sortes de produits liés à Internet si on n'arrive pas à payer par Internet, donc à travers la monétique. Donc, quelque part, tout est lié. C'est vrai que tout le monde se rejette la balle à ce niveau-là. Maintenant, concernant votre entreprise, c'est-à-dire, vous avez dit que vous allez vous développer, c'est-à-dire augmenter la gamme de vos produits, vous vous adaptez. Donc quoi? Est-ce que vous pouvez être un peu plus précis? C'est-à-dire, on prend l'exemple de Free, ailleurs, c'est la téléphonie, Internet, plus la télévision, tout ça dans un pack, etc. Les box. Est-ce que pour nous, bon, aller vers une box pour quelle chaîne de télévision, on ne sait pas, mais quelle sorte de produit, pour être plus précis? Ça, il ne sert plus à rien pour un opérateur de rester un opérateur de défense. Et ça, nous n'inventons rien. Des fois, je dis c'est un avantage d'être en retard parfois. Ça permet de profiter des expériences des autres. Et là, on voit ce qui se passe sur le marché, vous voyez, le marché européen, le marché des États-Unis. Donc, ça nous permet de projeter peut-être 5-10 ans. Et là, on anticipe sur tes choix. Un exemple simple aujourd'hui, avant les Américains, c'était les chantres de l'ouverture, c'était la neutralité du net, aujourd'hui ils reviennent en arrière, ils ont dit que c'est fini. Quand on voit la téléphonie qui a été complètement d'abord cannibalisée par le mobile, ensuite par la téléphonie sur IP, sur des services qui utilisent le réseau Internet. Aujourd'hui, moi j'offre la téléphonie et l'Internet. L'abonné, dès qu'il a Internet, il utilise Skype. Ouais. Bah, je reste sur Skype. Donc ça veut dire que pour téléphoner, il ne va plus utiliser la voix de l'opérateur. Donc c'est des usages qui ont complètement bouleversé le modèle économique initial qui permettait aux opérateurs sauvegarder de rentrer régulièrement. D'amortir, je dirais, de rentabiliser leur réseau, de dégager des revenus pour en arrière par rapport à tout ce qui est limité. Avant, c'était leur pub, c'est limité. Là, ils ont vu que c'est carrément la part banquier. Voilà. Maintenant, nous, on se dit, c'est vrai que on va développer l'infrastructure. Il faut l'infrastructure. Il faut une infrastructure de qualité. Ça, c'est un impératif. Comme je l'ai dit, voilà. Aller vers un réseau fiable, sécurisé, qui répond sur le temps. Nous ne comptons pas rester un fournisseur d'accès. Une idée, il y a des services, quand vous avez parlé des moyens de paiement, je considère quand même qu'on est précurseur. On a poussé à une solution de paiement en ligne, avec la collaboration d'Algérie Post, que je remercie. On a trouvé, j'espère que d'autres nous suivront. Ce sera, je dirais, les prémices d'une nouvelle culture de paiement. Là, ça pourra encourager la création de contenu, le commerce en ligne et autres. Nous, en ce qui nous concerne, nous comptons lancer des services. Maintenant, c'est vrai que les services, généralement, des opérateurs. ما هي أهم الإجراءات اللي راح تتخذوها لحل هذا المشكل؟ وشنو الرد تاعك للشكاوى المواطنين؟ باسكو هذه حالة يعيشها بزاف المواطنين. طلبات تمثل يعني كاين طلبات يعني حسينا نظن يعني الطلبات هذو اللي راهم يعني كنا حوالي 220,000 طالب يعني هذا اللي راه مسجل ولكن احنا في هذه الخطه الجديده تاعنا ما راناش رايحين نستناو طلبات رايحين نقوموا بوضع شبكه لمواكبه يعني التطور العمراني ولا التطور السكني. احنا نتمناو باش يرجع يعني لا كونيكسيون لاكسي او ريزو
يرجع كيما الكهرباء وكيما الماء، كيما يكون بيت تبنى يا une connexion يا un accès حتى le client il peut connecter son PC يدخل sur le portail de c'est notre vision, c'est notre souhait à l'avenir. Mais pour y arriver كاين بعض يعني الاعمال اللي كنا نديرها دوكا اقتناء الاجهزه اللي راح تسمح لنا بتلبيه هذه الطلبات، ما راناش رايحين نتوقفوا عند هذه الطلبات. يعني احنا نتمناو لما الزبون يجي الوكاله تاع الاخر يدير الخدمه تاعو في اقرب. رانا واعيين بشيء هذا. بالنسبه للشكاوي والريكلاماسيون دي فوا يعني لما تكون بعض الشكاوي اللي توصل ليا يعني حتى انا يعني حدث لي باش تكلمت مع الزبائن واعتذرت منهم بكل يعني j'ai aucun complexe envers le client. Au contraire, c'est un client, je dis toujours, le client, bon, le client est roi, mais moi je dis le client a toujours raison. Même quand il a tort, il a raison. Parce que نظن باللي المشكله فينا اذا كان ما فهمناش مليح ولا ما وعيناش مليح لو كليون لا ريزون دو كلاس باسكو سي ان كليون ورايحين يعني نديروا كل الجهد تاعنا لارضاء الزبون باش تكون عنده الخدمه اللي راه يستنى فيها. يعني نتمنى يعني ربما في هذا الثلاثي الاول ان شاء الله، ولكن الخدمة راح تكون يعني بصفة ثابتة. Ça dépend. Priorité bien sûr pour les acteurs économiques. Il y a des régions où s'il n'y a pas d'autre solution que accorder des abonnements, on peut les accorder. Mais là, on va faire la différence. C'est-à-dire maintenant, on ne va pas différencier des offres, acteurs économiques, ce sera des offres qui seront différenciées par rapport à une qualité de service, par rapport à des services à valeur ajoutée. Demain, même un particulier, s'il veut acquérir un service qui... j'ai aucun problème. Du moment qu'il paye. Du moment qu'il paye. Voilà. Un projet de bureautique numérique, est-ce qu'on peut avoir avec le ministère? Il y a aussi une deuxième question, c'est concernant l'augmentation du débit. Vous avez déjà avancé que c'est au cours du premier trimestre. Est-ce que c'est toujours... Oui. C'est au cours du premier trimestre. Au cours du premier trimestre, on a décidé de doubler déjà les débits. C'est ce qui a été décidé. Donc, sans incidence financière. Sans incidence financière. Celui qui a 2 mégas, il aura 3 mégas. Il aura 4 mégas. 2 mégas. Non, celui qui a 1 méga, c'est 2 mégas. Non, les bas débits. Oui. Les bas débits, ils ont aussi une connexion à 256 512 mégas, ils basculent sur les débits supérieurs. Voilà. Les 2 et 4, ce qu'on a fait pour les débits 2 et 4, c'est les tarifs, une révision des tarifs à la personne. Ah, d'accord. Donc ça, c'est durant le premier trimestre. Et durant l'année avec les expansions des demain qu'on a lancées, si on peut le faire avant la fin de l'année, j'espère bien, le premier semestre, c'est aussi de supprimer le 512. Il y a déjà le débit minimal de la DSL à 1 méga. Et pour le bibliothèque numérique? Oui, là on a un projet, c'est-à-dire pour offrir ce service-là, c'est un projet en ligne. Mais là, bon, bien sûr, il y a quand même, par rapport au contenu, pour valider le contenu, ça c'est des services qui existent même à l'étranger. Donc on est en contact avec un prestataire fournisseur pour tout ce qui est contenu en langue française et avec un fournisseur technique pour tout ce qui est contenu en langue arabe. Mais là, nous sommes donc en discussion avec les services de ministère de la Culture de la Bibliothèque nationale pour valider tous ces contenus. Donc ils seront mis en ligne, en vente, c'est un service qui sera payant symboliquement, mais ça permettra à un internaute d'avoir une bibliothèque, accès à une bibliothèque qu'il pourra lire en ligne. Quand est-ce qu'on peut avoir ce...
Ça, bon, tout dépendra. Nous, on souhaiterait le faire dans les plus brefs délais. Donc, dès qu'on règle cette procédure-là. C'est un set de projet. C'est un projet qui est assez avancé. Donc, mais c'est juste des procédures administratives. Et aussi, j'espère aussi qu'on passera aussi à des contenus nationaux en ligne. Donc étranger, il y a un espace Wi-Fi. Donc est-ce qu'on pourra voir dans le futur un espace Wi-Fi en Algérie? Bon, d'abord pour l'histoire des espaces d'accueil, on est en train d'améliorer les choses par rapport à ces espaces d'accueil. J'ai dit, je propose aux agences commerciales ne sont pas des agences commerciales comme elles devraient l'être. On accueille plus des clients pour venir payer leurs dépenses ou bien faire des réclamations. Ça, je lui dis, ça doit changer. On a commencé aussi à travailler sur cette question pour améliorer l'accueil. Déjà, on est en train de réaménager certaines agences pour améliorer quand même un espace plus convivial. On a procédé à une campagne aussi de formation de nos agents à l'accueil, comment prendre en charge un client, même quand c'est un client mécontent. On explique aux gens que le client, c'est le client, il faut penser pour les gens aussi, il faut l'écouter, escalader quand il le faut. Ça, c'est des actions qui sont lancées. On est en train de déployer une solution de gestion de fil d'attente. Aujourd'hui, il y a certaines agences au niveau d'Alger, il y a 6 agences. Il y a Chiraga, Bablouet, Cobra, Bourg-Kifel, Birmondres et Babès. On a installé un système centralisé de gestion de fil d'attente qui permet de suivre de façon centralisée. Moi-même, j'ai accès à la solution. Je vois aujourd'hui ces 6 agences de mon bureau. J'ai exactement le nombre de clients qui sont arrivés, qui ont pris le ticket. On a le nombre de clients qui sont traités, on a les statistiques sur le temps d'attente, sur le temps de traitement, et on a les statistiques, chaque agent, combien de clients il a traité dans la journée. Ça, c'est une solution qui a été développée, quand on veut dire, par le CDTA, avec qui on est partenaire. C'est une solution que nous développons et que nous comptons aussi offrir comme service aux autres entreprises qui ont des réseaux d'agences. Et avec cette solution, il y a une caméra d'ambiance qui permet de voir ce qui se passe dans une agence. Et croyez-moi que les choses ont changé au niveau de ces agences. Ça va être généralisé à toutes les agences. En plus, maintenant, là aussi, parce que le problème, c'est un problème d'affluence. Il y a un travail qui est en train de se faire en amont pour améliorer la qualité de service. Si vous réduisez votre dérangement, si on permet aux clients de s'acquitter de ces redevances par d'autres moyens. Aujourd'hui, c'est la recherche. On va déranger dans les embouteillages, donc il vient. Non, là, il y aura toujours des cas. Mais il ne faut pas que ça devienne une règle. Mais, moi je dis, le client, il faut respecter le client. D'abord, on doit respecter, c'est un citoyen. Il faut du respect. C'est très important. Et à plus forte raison quand quelqu'un vient chez vous. Moi je leur dis, quelqu'un qui vient chez la vérité, quelqu'un qui vient chez vous. Bref, vous ne pouvez pas agresser les gens. Voilà. Mais il y a un travail de formation, d'information et aussi de mise en place aussi de conditions qui permettent d'améliorer ces espaces d'accueil. À l'époque où vous étiez au Mobilis, vous avez instauré une technique de concurrence entre les agences. Est-ce que vous allez le... On va l'instaurer aussi. On va l'instaurer. Je lui dis, on n'invente rien. On va copier tout ce qui fonctionne. D'ailleurs, il faut le faire. Il n'y a aucun problème. Largement point des aides. Oui. Jusqu'à présent, on voit que les sociétés vont directement pour le point com. Je ne sais pas, est-ce que vous n'avez pas bien encouragé les gens vers le point des aides? Vous n'avez pas trouvé de solution comment pousser les gens, surtout les sociétés publiques, on ne va pas parler, bon le privé, les libres, mais la majorité du public, il est sur le point com. Alors,
Où est le problème? Le problème, nous ne gérons pas le domaine du point des autres. Ce n'est pas nous qui gérons le domaine, ni nous qui attribuons les adresses. Là, ça dépend d'un organisme qui est le service. Maintenant, pour l'aspect infrastructure, on a investi dans une plateforme de service. Aujourd'hui, nous pouvons héberger, prochainement, lancer une offre qui permet à des entreprises, quelle que soit leur dimension, même une petite PME, PMI, il aura une solution où il pourra créer lui-même son site. Il y aura une application en ligne avec des modèles qui lui permettront de créer son propre site, lui offrir un volume de stockage, d'hébergement, avec des adresses aussi de messagerie, et une offre qui sera très intéressante et qui sera hébergée chez nous. Donc là aussi, nous comptons quand même développer l'aspect hébergement, l'aspect data center, l'aspect, il y a plein de services aujourd'hui qu'on a développé, tout ce qui est cloud, tout ce qui est, on est obligé de développer ces services-là. Donc là, nous comptons investir ces services. Donc tout ce qui est entreprise aussi. On a aussi une offre qu'on va lancer, tout ce qui est visioconférence, donc permettre à des entreprises nationales qui ont une envergure nationale leur offrir aussi la possibilité de faire des visioconférences internationales à des prix intéressants. Donc il y a plein de services qui vont concerner les entreprises. Très instructif, si c'est possible. C'est là. En français ou en arabe ou En français.